ڇا کپي اڙي وري کپي کپي ٻاڪرو کپي يا پالو کپي. السلام عليڪم ناظرين اسان هينئر الائي ڪهڙي روڊ تي بيٺا آهيون جتي عيد جو اڄ ٻيو ڀلارو ڏينهن آ انهي ڀلاري ڏينهن جي ڪري هت ڪجهه ماڻهو سراپا احتجاج آهن احتجاج ڪري رهيا آهن جنهن جي ڪري توهان ڏسو پيا ته روڊ جي ٻنهي پاسي ٽريفڪ جام ٿي وئي آ اچو ته هنن کان ڳالهه ٻولهه ٿا ڪيون ته هي ڇا جي لاء احتجاج ڪري رهيا آهن. اڙي کپي کپي اڙي کپي کپي بابا کپي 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 ادا السلام عليڪم. وعليڪم السلام. هي توهان احتجاج ڪري رهيا آهيو ڇو ڪري رهيا آهيو؟ ادا اسان کي ٻيو ڏينهن آ گوشت ڪونه مليو آ اسين بک تي ويٺا آهيون نه ڪو ٿو ڪير ڏي نه ڪو ڇا. هي توهان جي پاڙي ۾ ته عذر خواهيون ٿيون هونديون. ٿيون هونديون سڀني فرج ڀري رکي ڇڏيا آهن ڪنهن ڪونه ڏنو آهي. ادا توهان کي به گوشت نه مليو آهي؟ نه سائين. ڇا جي ڪري؟ بس الائي خبر ئي ڪانهي ڪا. اڇا. ڏهه ڏهه ڏينهن اڳ ۾ فرجون ڌوئي ٿا رکن. ها. پوء پنهنجا فرج ڀريو ٿا ڇڏين. اڇا رات پوء توهان ڇا کاڌو؟ دال. اڇا عيد جي رات توهان دال دال کاڌي. ادا توهان جو نالو ڇا آهي ڀاء؟ منهنجو نالو گل محمد هوندر. ڇا لاء پيا احتجاج ڪيو؟ احتجاج گوشت ڪونه ٿو ملي پيارا. ڪلهه کان وٺي توهان کي نه مليو اٿئي ذرو ڪونه مليو آهي؟ نه نه ڪجهه به ڪونه مليو آهي گهر بصر پيا کائون پيارا. السلام عليڪم. وعليڪم السلام. چاچا ڇا مسئلو ٿيو آهي ته توهان ته آخر ۾ روئو پيا اهڙي ڪهڙي ڳالهه ٿي آهي؟ ٻچا ڳالهه نه پڇ اسان عيد جو وڏو آسرو ڪيو ٿاسون ته گوشت ملندو پر هڪڙي ٻوٽي به ماڻهن گوشت جي نه ڏني. پر اسان ڏوهه ڪهڙو ڪيو؟ يڪو مهينو آسري ۾ ٺاهيو لاڪ ڊائون جي ڪري به چيو ته توهان کي گوشت اڃا مڻ ڏينداسون انهي ڪري هڪڙي ٻوٽي اسان کي نه ملي گوشت جي. اڙي کپي کپي اڙي ڇا کپي ڪهڙو کپي ٻاڪرو کپي. بابا توهان ته معذور آهيو پوء توهان کي گوشت ڇو نه مليو؟ هي ٻچا منهنجا سڀ بک تي ويٺا اٿئي. هي ڏس هي روئن پيا. هنن کي گوشت جو آسرو هو. ٻارهين مهيني بلا ڪلا لاهيندي آ پر ٻارهين مهيني مان گوشت ڪيو اهو ئي چنبي ڏيڻ کان ٻيا هليا. صبر ڪر بابا الله کي وري ٻي عيد ايندي ٻي عيد صبر ڪر. اڙي تي جيون جا مرون. توهان هن کي چيو ڪونه ته آئون معذور آهيان. اڙي مون هن کي چيو آئون معذور ماڻهو مون کي نه چنبو ڏيو. اڙي صبر ڪر بابا ڏي وچ. اڙي مان پنهنجا فرج ڀري رکي ڇڏيا مان پنهنجون هنجون ڀري رکي ڇڏيون ڪنهن غريب کي نه ڏنو. مون کي ته ڪو لفظ ئي ڪو ٿا ملن جو توهان کان پڇان هن ڀلاري عيد تي توهان کي گوشت نه مليو آهي انهي متعلق توهان جو ڇا چوڻ آهي. اڙي بابا چوڻ وري ڇا جو آهي ڏسي پيو هيڏي عام ماڻهو غريب يتيم سڀ منهنجا ڀائر ننڍڙا گڏڙا هي ڇا آهي اڙي بک جي پويان ڀڳا آهيون بک جي پويان اڙي ماڻهن چيو ته بابا ٻاهر ويهو ٻاهر ويهو ويهي ويهي اس ۾ اسان کي ٻه ٽي ڪلاڪ ٿي ويا مجال جو ڪو گوشت آڻي هڪڙو همراهه کي رحم پيو هي ڏئي ويو آ هي پاء چوندا آهن ڇا چوندا آهن سڄي رات رڌي رڌي ڇتو ٿي پيو آ رس جيڪي ٿي آ نه هن پاس جي پياري پيء کي پياري اٿئون اڙي وري پيٽ خراب ٿي ويو اٿس الاء ڇا ٿي ويو اٿس اڙي اهو ئي آهي چوسيون ٿي پيا سڄو ڏينهن هن کي ٻيو جا ڇا ٿو پڇين اڙي ڇڏ کڻيو ٿو وڃين جا اڙي کڻي نه وڃ جا هن کي چوسينداسون اسين. ناظرين هن جو چوڻ آ ته هي عيد تي مون کي ٻاڪري گوشت جو پاء مليو جيڪو سڄي رات مون چاڙهيو پر پڪو ڪونه انهي جي رس ان جي رس هن پنهنجي پياري پيء کي جيڪو معذور آ. پوء هاڻي توهان ڪنهن کان ٿا مطالبو ڪيو جيڪو توهان کي گوشت نه مليو آ توهان انصاف ٿئي. اڙي بابا مطالبو ڪنهن کان ڪنداسون مطالبو اهو آهي جيڪو وڏيرو اهو مراد علي شاهه ۽ وڏيرو عمران خان جيڪو حڪومت جا سربراهه آهن انهي کي اسين هٿ ٻڌي هٿ ٻڌي اپيل ٿا ڪيون ته اسان کي ٻاڪرو گوشت ڏيارائي جا ڀلا ڪو پاڏو جو گوشت ڏيارايو پر مهرباني ڪيو ڪجهه. اهي ته وڏيرا ڪونهن اهي ته منسٽر آهن. اڙي منسٽر وري ڇا آهي؟ وزير. اهي وزير آهن. ها پوء وري اسين وزيرن کي ٿا چئون ته مهرباني ڪري ڪو ٽڪرو ڪو اسان کي به ڏيو تنهنجي پيء کي ڏس ويچارو ڪيئن ويٺو آ ٽي ڏينهن ٿيا آهن مرچ کائي چاچا کائي پيٽ خراب ٿي توهان ويو آ. کي هن مهل تائين گوشت جي هڏي به ڪونه ملي نه آ نه ڪجهه ڪونه مليو. توهان سراپا احتجاج پايو ڪنهن کان توهان مطالبو ڪيو. آئون اهو مطالبو ڪندس عمران خان صاحب مون کي اٺ وٺي ڏي ته پوء احتجاج ٽوڙينداسون. اٺ ڇا جي لا؟ ٻچن کي کارائيندي ٻچا سڀ منهنجا آهن هن کي اٺ کارائي بک ٿا مرن. اس ئي ڪندس. اس ئي ڪندس. کائي ويندا. اٺ ڏي اٺ هو اٿئي چهرو پاڏو چ. پاڏو نه اٺ. هل ڀلا جيڪو کائين. معنيٰ توهان جو اهو ئي مطالبو آهي. اهو ئي مطالبو آهي بس. ناظرين توهان هنن جون ڳالهيون ٻڌيون. هنن جو چوڻ آهي ته اسان کي هن مهل تائين گوشت جي ٻوٽي به نصيب نه ٿي آهي. هنن وزيراعظم پاڪستان عمران خان ۽ وزيراعليٰ سنڌ مراد علي شاهه کان مطالبو ڪيو آهي ته اسان کي هڪ اٺ وٺي ڏنو وڃي جيڪو اسان ذبح ڪري ۽ کائون ۽ اضحيٰ ڪيون ۽ پنهنجي ٻچن کي کارايون خدا حافظ. گوشت کپي.